زي أقول تلفزيون إيرتراوي كم يتوعدوا خبركم تعذبتنا نلومي فرق معلتن فرعان استدالو زينا واشتهاجر وطعن حيزلكم قريبة زلو سامسون هايلي بقاندي نتوتا زينا فلم أهرتات حيلتات مكل خال عبدوباوي معراب قاش باركا زاهل أكال يقون علوام أمم حدار كباب الليبان مدبات مقراب تصبعوا وصي ترخيبوهم عبدسيت حرينا تراكم أب عقاب قرصتات زمسجن مهانة تحبيرهم حمام عسون مكتاز كاير تعري بسنكي لبدا كورونا فيروس التعانقكم زلو تقريتهم داعش نتكال متصاري ندادي علامة زقبري مدقعتي روكيتا كايدوم أبيلا رس أبستخيرنا يتعاوم سلبي أما يتسبات تحت قيداتهم لو زمان بزوباقاش باركا بزنبرة هطور كرامات مبزحتو أكال تصبق كم زفره كابتو زوبا زترخبه حبريتاي نتصر أبزوان زدما أبقرسات زركب زاخل أكال بهود تصادفو هزبن حيلتات مكل خالن يكبالهم وكيل إرينا أبنو الزوبات السني أمانيال تصفاي نزدالو تصاب مكيال حدقو كوربوي أبنو الزوبات السني زركبا عدوتات حيلتات مكل خال أب حرشات دوباو معراب زوباقاش باركا لمعنو زخرما أكال بوفرا يقون علوا أب كوربوريشن تريتن زراتن حلافي حرشات دوباو معراباتو حيلزقي هابتا بزهابو حبريتا لوم زبن أب قرست كتاين علي قدرنا السات شوعات الشي هكتار مشلا سمسمن بولتوغن كم تزرا بزنبر هطور كرامات دما مبزاحتو تصبو كم سفري بمقلاط أبزوان زي أب قرست زركب زاخلا أكال بوهور تصادفو هزبن أبالات حيلتات مكلهالن يكب كم زلو حبيرهم أبزه جناي للزبن صبق الله نبل نغل صبق أتوت كن رخبلون تثبيت لنا أوروب زي كبابي زوبات السنة زلو فخص يلو تدحرواي ماي صبق سلا زي رخبة قرب فوكس كله أتي كباب بعل كتاي زلوجن أب صبق كناتات صبق فرن حيزو يركبان له مالتي نبرتينو زواتات السنة قول جن هاي كوتان كمون أبتي كبابي زركبو أبلات حالتات مكل خال زت تقلل مع التاول علي كل تشحن سلستيمتن عاغم سبب تسرح يساتف كم زلو وفارو بزري وزلو توفاين الدما اتماتو توعيو صبغ يسالت كم زلو أبريهم سلستيون أساس زوباتات نزوبا هاي كوتات سنة نزوبا كليج تساتف زلو عاغم سب لعل تساتفوي جينا بحجون تقصر خوسخيو زي تساتف هادوتاتن هزبن سلو زلو تقصري نداوسخي يدخيد دلو عب تسرح تساتفو زلو أبلات حالتات مكل غالب زهابو ريتو نتسرح بحصير جزء نمعمام بوهدات يصرحوا كم زلوا بمقلاص صبو مهرتي كحفظ تسويت كم زلوا محبيرهم أوروب كرامات دحيرو كوانت مسأ عبد الحراجن سلز مسأ تأخلون اللو مالتي كابتي حلف عمتات دحش يدلو للزبن ما يتسرح وهد يدلو تسبون بونن بحبون يسرح يدلو مالتي في غلط مستأكرس بتعمل سوي سحق سكع دعرزي أب حرشاتات قرسر زكير زلو وفراتات عصير مززامو أب كتاي بسفحو لميع زلو أكالون بتمساسال أقباب كم زقنا حلافي حرشاتات دوبا ومعراب زوباقاش باركا آتو حيلز قابته أبريهم نابركتو أبتي كبابي زتسر حديقاتات قرست فانكو راون فانكو تسومن بزمل كدماتو حيلزقي حرشت كبابي مزمناوي مصناوي حرشا زلا ليلو بايتا كم زرغبو بمتقاس بزغس موزلو تمكرو كبابيوم نملمعن من نبابروم نملواطن يسرحو كم زلو أنا تسيروم نبرت من محدار كباب الليبان نوزبالو قعان سباها بورحن حسن نايز عامت بحرم حزاتيه عد قلاي زتخلو وفرستات زبزح كم تصدقه وكيل إرينا حبيرم سالا ببقوانس سلاسل نطفتات مقراب تحرم حزاتين ناس السنة يخير كم زلو زحبره هكاير سراح من محدار كباب الليبان اتو تصفاي كسته اب حبرتسب سريج زلو نقحات زمسقن مخان قليصهم نبرتن اب حلوة اقراب استوافرن اب زهابو وريتو اب تحرم حزاتي اسا سلاسان شدشتن عينتات اقراب كم زلو سالاس تهانا خنو ودما بصبو كم زعمره طايسم درو انسساتات زغدام كرايلو جميرم كم زلو ارديم ناقداسنت حرم حزاتن زغبر لمكن خان استعاسه محدار نوزبالو قعان سباتو ابراهام حقوس نبرت من محدار كباب الليبان ربح حزاتي بقبو تغنزيبم امكن خانن معقابن نزكايدو زلو
ንጥፈት ብምጓስ ከዕቅብዎን መደባት ምግራብ ብሰብሐ መልክዑ ከዘውትሩና ዘኻኺሮም ኣብ 350 ሄክታር ዝተደኮነ ሕሩም ሕዛእቲ እትውንን ምምሕዳር ከባቢ ሊባን በብዓመቱ መደባት ምግራብ እናካየደት ኣብነታዊት ምምሕዳር ከባቢ ተባሂላ ብሚኒስትሪ ሕርሻ ወረቐት ምስክር ከም እተዋህባ ዝፍለጥ እዮም ኣብ ዝበዝሑ ክፋላት ሃገርና ንጥንታዊ ታሪኽ ባህልን ስልጣንን ህዝቢ ኤርትራ ዝምስክሩ ስራሓት ካይላ በብእዋኑ ይርከቡ እዮም ኣብ ንዑስ ዞባ ገልዓሎ ትርከብ ደሴት ሓሬና ኣብነት ናይዚያ ነበርታ ድማ ብዝፀንሖም ባህሊ ተሓጊዞም ይዕቅብዎ ከም ዘለው እዩ ዝግለጽ ወኪል የሪና ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ደምሳስ ጸጋይ ብመልክዕ ጸብጻብ ንዘዳልዎ ትሕዝቶ ተኽለ ብርሃን ትካቦም ስራሓት ካይላ ብቐሊሉ ዝስበሩ ዘይብኽብኹን ዳግም ዘይምስርሑን ኣቑሑ ብምዃኖም ገለ ካብቶም ብብዝሒ ብስነ ጥንታዊ ኩዕታ ዝርከቡ ስራሓት ኢድዮም ዳርጋ ኣብ መብዛሕትኡ ክፋላት ሃገርና ከዓ ንጥንታዊ ታሪኽና ዝምስክሩ ብብዝሒ ስራሓት ካይላ በብእዋኑ ይርከቡ ኣለዉ ኣብተን ሰብ ዝነብረለን ስትራቴጂያውያን ደሴታትና ብብዝሒ ስራሓት ካይላ ዝርከብ እኳ እንተኾነ ናይ ደሴት ሓሬና ግዳ ሓለፍ ኣለዎ ነበርት ደሴት ሓሬና ንዑስ ዞባ ገልዓሎ ነቲ ካብ ቀዳሞት ወለዶም ዝወረስዎን ካብ ወለዶ ናብ ወለዶ እናተሳገረ ዝመፀን ስራሓት ካይላ ዓታሩ ብዝፀንሖም ባህሊ ኣብ መዓልታዊ ህይወቶም እናተጠቕምሉ ዓቕሞም ብዝፈቐዶ መጠን ዓቂቦም ከም ዘለው ንኤሪና ሓቢሮም በላስያት ይበሃል ብዓፋር ብዙሕ ዓመታት እዩ ገይራ ኣብዚ ልዕሊ 3 ሜትን ግልታት ገይራ ዓመት እዩ ንሕናስ ከበላሾስ ማይ ንገብረላ ከይሰብር ብዓቕምና ንዓቕቦ ማለት ንሳቶም ኣስዒቦም ገለ ካብ ስድራ ቤታት ብዝተፈላለየ ምኽንያት ኣብ ዝግዕዝሉ ወይ እውን ዓዲ ኣብ ዝቕይሩሉ እዋን ገዲፎሞ ስለ ዝኸዱ ብጉድለት ክንክን ዝስበሩ ገለ ዓታሩ ከም ዘለው ጠቒሶም እቶም ድሓን ክንክን ዝግበረሎም ዘሎ ከዓ ብስድራ ቤታት ዝውነኑን ኣብ ኣብያተ እምነት ዝርከቡን ስለ ዝኾኑ ኣብ ዘለዎ ቦታ ብስነ ፍልጠታዊ መገዲ ዝዕቀብሉ ባይታ ክጣጣሕ ተላብዮም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ኣሃዱ ምክትታል ዕቃበ ታሪኻዊ ውርሻታት ኣቶ ትዕግስቲ ብኢዱ ኣብቲ ዞባ ጎኒ ጎነቲ ዝካየድ ኩዕታን ካልእ ንጥፈታትን ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ኣገዳስነት ዕቃበ ቅርስታት ንምብራኽ ዝካየድ ጎስጓሳት እውን ኣካል ስርሖም ብምዃኑ ብምሕባር ከም መርኣያ ናይዚ ቀጻሊ ጎስጓሳት ኣብዘን 2-3 ዓመታት ህዝቢ ብብዝሒ ቅርስታት የረክብ ከም ዘሎ ገሊጹም ኣብዘን ዝሓለፈ 2-3 ዓመት ብብዝሒ ቅርስ የረክቡና ኣሎ እቲ ጽቡቕን ኣገርናትና መጽናዕቲ ክንገብር ከለና ክልተ መጽናዕቲ ንገብር በዚ ቦታ ንገብር በዚሃ ኣዌር ንገብር ማለት እዚ ኣዌርነስ መብዛሕትኡ ሰብ ተረዲዎ ስለ ዘሎ ብፍላይ ኣብዘን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዘሎ ህዝብታት ብግቡእ ቅርስታት ያረክቡና ኣሎ ማለት እዩ ህዝቢ ደሴት ሓሬና ንቕሓቱ እናበረኸ ብምምጽኡ ኣብ 2008 ምስቶም ኣብ ጥንታዊት ወደብ ኣድሊስ ዝተረኽቡ ዓታሩ ዝመሳሰሉ እንተላይ እቲ ገዳም ዜን ሰላማዊ ዝብል ትርጓመ ዘለዎ ናይ ቻይና ጽሑፍ ዝተረኽበ ከም ዘረከቡ ዝገለጸ ኣቶ ትዕግስቲ ከምዚኦም ዝኣመሰሉ ንታሪኽን ባህልን ዝገልጹ ቅርስታት ኣብ ቤተ መዘክር ከም ዝቕመጡ ምግባር ንኽንክን ምርምርን ሓጋዚ ስለ ዝኾነ ኣገዳስነቱ ዕዙዝ ምዃኑ ኣገንዚቦም ኣብ መወዳእታ ኣቶ ትዕግስቲ እዞም ቅርስታት እዚኣቶም ቅድሚ 300 ክሳብ 500 ዓመት ካብ የመን ሶማልን ቱርክን ዝመፁ ብምዃኖም ዝዕለል እኳ እንተኾነ ክሳዕ ሕጂ ግና በስነ ፍልጠታዊ ኣገባብ ዘይተረጋገፀ ብምዃኑ ከምኡውን ኣብ በዓል ኣፍታ ንዕኡ ዝመስል ዓታሩ ዝሰርሑ ብምህላዎም ብዛዕባ መበቆሎም ሃንደራ ኢልካ ኣብ መደምደምታ ክብጻሕ ከም ዘይከኣል ኣረዲኡ ከም ህዝቢ ዝብሎ እንታይ ገሊኡ ኣብ በዓል ሶማል ኣብ በዓል የመን መጺኡ ይብሉ ኣብ ንማይ መታሓዚ ኢሉ ይመጽእ ነይሩ ኢሎም ኣሎ ማለት ንሓና ግን ክንደይ ዕድሚኡ ክንደይ ዓመት ገይሩ ንምፍላጥ ግን ዝመጽእ እቲ ስነ ፍልጠታዊ መጽናዕቲ ክመጽእ ዘለዎ ደሴት ሓሬና 10 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ ካብ ሓውሲ ከተማ ገልዓሎ እትርከብ ኮይና መንብሮአን ብምክፋፍ ዓሳ ዝመርሓ 133 ስድራ ቤታት ይርከብኣ ኣብ ንዑስ ዞባ ዓበት መደባትኩም ዝመርሖ ፅሬትን መኸተ ወራራን በጣን ዘተኮረ ዘተተኻይዶም ኣብቲ ኣብ ማሕደርቲ ከባቢ ኣባላት ባይቶ ሰብ ሞያ ጥዕናን ካልኦትን ዝተሳተፈዎ ገምጋማዊ ርክብ ኣመሓዳሪ ዞባ ዓበት ኣቶ ኣሕመድ መሐመድ ኑር ረጀብ ኣብ ዘስምዖ ቃል ብዝተኻየደ ውህድ ፃዕሪ ኣብ ምውሓስ ኣከባቢያዊ ፅሬት ርኡይ ዓወታት ከም እተመዝገበ ብምጥቃስ ብዞባ
ዝተገብረ ደገፍ ኣብ ምዕዋት መደብ ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝነበረ ገሊጹ ንጉዳይ መኸተም በጣም ምድረ በዳ ብዝምልከት ድማ ሳላት ብህዝቢ ሓይልታት ምክልኻልን ክኢላታት ሕርሻን ዝተኻየደ ዕቱብ ጻዕሪ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተወ ብምሕባር እቲ ባልዕ ካብ ጎረባብትና ሃገራት ስለ ዘይጠፍአ ግዳ ቀጻሊ ምክትታል ክካየድ ጸዊዑ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ነርስ ኣስራት ኣሚነ ብጊዱ ካብ 49 ዓድታት እተን 32 ፅሬት ከባቢአን ከም ዘውሓሳ ዝተረፋውን ኣብ ቀረባ ግዜ ክእውጃ ትፅቢት ከም ዝግበር ብምግላጽ ብመንግስትን ዝተገብረ ናይ ናውቲ ደገፍ ከምኡን ንተሳትፎ ህዝብን ኣመሓደርቲ ከባብን ሞጊሱ ተሳተፍቲ ብወገኖም ፅሬት ከባቢ ምሕላው ጥዕና ስለ ዝኾነ ደርሲ ከየጋጥም ቀጻሊ ምክትታል ክግበረሉ ተላብዮም ኣብ መወዳእታ ድማ ብደረጃ ንኡስ ዞባ ዝወፅእ ሕጋጋት ፅሬት ኣከባቢ ኣጽዲቖም كبرات تعزبتي زينا وشت هاجر راب استزازيم الله زينا وصا هاجر دما يسعب حمام عصون مكتا زكايد أهجراو تصعري بسنكل بدا كورونا فيروس يتعانق كم زلو ودو حبرات هاجرات أفليتهم حصرت مولا حد خابت أجمعت مخانو زجلت تودب بسنكو بتحمام زسعب متأن موت كوسا كم زخل أميتهم بمسرة أب تودب أب كل تشعن 10 تشعتن بدرجة عالم أستات كل 330 مليون سبات بعصا 5 حمامو أستات 410 شح كباتهم دما كم زموت تفليتهم تأهاز لما عمت بسنك بالدهوتات اللي بدا كورونا فيروس كوسا تخولتات كم زل تجليتهم بسنكتي جنا مكت زي ترخبو لبعي كورونا فيروس كالوت تلابعتي حمامات نمكتا ككاير زصن حصاري تعانقف كم زلو ودو حبرات هاجرات تقدمو محبارو زفلاتيوم شبراو جل داعش نتكال مصاري نداري عراق علامه زغبر متقعت روكيت كم زكايده عليهم بتي اب سميناو شنح عراق اب زركب تكال ندادي زتفصم متقعتي اب هيوت سبب زعبا زورده خساره زغلص حبريتا كوانت زيله كبيد نواتاو عنوت كم صعبه غنا تفليط لهم اتتكال معالتاوي لعلي 30,000 برميل ندادي كصاري كم زخل سب مزي عراق يغصم منقص عراق داعش اب 2017 كم تدمسسه بوقع دحر محبارو تعطو حيلي ترغاغاوي متقعتات ككايد مصنحو زفلات يوم بيلاروس أنصار بريزيدنت ألكسندر لوكاشينكو استخايد نايتقاومو سلفي أمايت سبات تحت قيدك كم زعتو سب مزت هاجر أفليت منقص بيلاروس أنصار بريزيدنت لوكاشينكو زقنع تقاومتات زكايدو سلفنياتات نمقوتصار أشحات حيلتات ጸጥታን ፖሊስን ከም ዘዋፈረ ይገልጽ ዘሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ድሕሪ ዝተኻየደን ፕሬዚደንት ኣሌክሳንደር ሉካሸንኮ ዝተዓወተልን ምርጫ ኣብቲ ሃገር ሰፊሕ ናይ ተቃውሞ ሰልፍታት ክካየድ ምጽንሑ ዝፍለጥ እዮም ሰልፈኛታት ኣብቲ ምርጫ ምድንጋር ከም ዝነበረ ክወቅስን ከለው ፕሬዚደንት ኣሌክሳንደር ሉካሸንኮ ግና እቲ ተቃውሞ ግዳማዊ ምትእትታው ዘበገሶ ምዃኑ ብምጥቃስ ክነጽጎ ጸኒሕሎም ሃገራት ምዕራብ ብሓፈሻ ኤውሮጳዊ ሕብረት ድማ ብፍላይ ኣብ ልዕሊ ፕሬዚደንት ሉካሸንኮ ጸጥታት ክገብር ምጽንሑ ዝፍለጥ እዮም ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይጄርያ ዛጌት መንነቶም ዘይተነጸሩ ሽበራውያን ብዝፈጸምዎ መጥቃዕቲ ብውሕዱ 110 ሰባት ብኣሰቃቂ ኣገባብ ከም ተቐትሉ ንሰመዚ ጸጥታ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሐን ሰመዚ ጸጥታ ናይጄርያ ብዝሃብዎ መግለጺ እቲ 28 ሕዳር ኣብ ዞባ ቦርኖ ኣብ እትርከብ ኮሸቤ እትበሃል ዓዲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ሕርሻታት ሩዝ ኣብ ልዕሊ ዝነጥፉ ነበርቲ ብጎዘሞን ካራን ከም ተፈጸመ ብምሕባር ኣሃዱታት ሰራዊት ንፈጸምቱ ኣብ ምህዳ توافيرن كم زلوا قليصم نايت متقعت حلفነት ዝወሰደ አካል እኳ እንተዘየለ ንልዕሊ 110 ዓመታት ኣብ ሰፊሕ ክፋል ናይጄርያ ብዘካየዶ ሽበራው መጥቃዕታት ህይወታ ሸሓት በርጌስ ዝቀዘበ ጉጅለ ቦኮ ሓራም ዝፈጸመ ክኸውን ዘሎ ተኽእሎ ዝለዓለ ምዃንዮም ቶም ሰብ መዝጸታ ዝሕብሮም ነቲ መጥቃዕቲ ዝፈጸመ ሽበራውያን ብዓሰርተታት ዝቁጸሩ ካልኦ ጆ ሒዞም ከም ተሰወርዮም ናይ ዓይን መሰኻኽር ዝሕብሮም ሰብ መዝጥዕና ዞባ ቦርኖ ሁስያት ዝርከብዎም ዓሰርተታት ቆሲሎም ብምህላዎም ቁጽሩ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ
ድሕሪ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ንዝህሉ ንግዳውን ካልእን ዝምድናታት ብዝምልከት ካብ 28 ሕዳር ኣብ ከተማ ለንደን ዝሰላሰል ዘሎ ዝርርብ ላዕለዎት ወከልቲ ክልቲኦም ወገናት ዛጊት ፍረ ከም ዘይተረኽቦ ተገሊጾም እንተኾነ ግን እቲ ዝርርብ ነሰሙን እውን ክቕፅል ምዃኑ ይግለጽ ስለ ዘሎ ኣብ ሓደ ስምምዕ ንምብጻሕ ተስፋ ከም ዘሎ እዩ ዝእመት ላዕለዋይ ተዛታየ ኤውሮጳዊ ሕብረት ሚሸል ባርኒየር ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ዝርርብ ቀጻሊ መስርሕ ምዃኑ ካብ ምጥቃስ ሓሊፉ ዝሃቦ ሓበሬታ የለን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ዶሚኒክ ራብ ብወገኑ እቲ ዝርርብ ኣብ ሓላፍነታዊ መቓን በፂሑ ከም ዘሎን ኣብ ስምምዕ ንምብጻሕ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑን እኳ እንተገለጸ ኣብ መሰላት ምግፋፍ ዓሳ ግን ገና ዓሚቕ ክብል ዝጠቐሶ ፍልሊ ከም ዘሎ ይነፂሮም ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ጠቕሊላ ክትወፅእ ተዋሂቡ ዝጸንሐ ናይ መሰጋገሪ እዋን ዝመጽእ 31 ተሓሳስ ዘብቃዕ ብምዃኑ ክልቲኦም ወገናት ኣብ ሓደ ስምምዕ ክበጽሑ ዘሎ ጸቕጢ እናሓየለ ይመጽእ ከም ዘለዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሮም ኤውሮጳዊ ሕብረትን ብሪጣንያን ድሕሪ ምውፃእ ብሪጣንያ ኣብ ጉዳይ መሰላት ምግፋፍ ዓሳ ሃገራዊ ድጎማን ደገፍን ከምኡውን ኣብ መጻእ ክኽሰት ዝኽእል ዘይምቀዳውን ምፍታሕ ኣብ ዘኽእል ሕጋዊ መስራሓት ክሰባምዑ ከም ዘይከኣሉ እዩ ዝሕበር ንግዳዊ ስምምዕ እንተዘይተኸቲሙ ኣብ ቁጠባ ክልቲኦም ወገናት ዝስዕብ ሃስያ ቀሊል ከም ዘይከውን እዮም ክኢላታት ዘጠንቅዑ መንግስቲ ኢራን ከም መልሰ ግብሪ ናይቲ ኣብ ልዕሊ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሓለዋ ሰውራን ክኢላታት ኒውክሌሳዊ መደባትን ኣብ ከተማ ጣህራን ዝተፈጸመ ቅንጸላ ኣህጉራዊ ወኪል ኣቶማዊ ፀዓት ኣብ ልዕሊ ኒውክሌሳዊ መደባት ሃገር ዝገብሮ ምክትታልን ምቁፅጻርን ደው ከብሎ ባይቶ ኢራን ብ29 ሕዳር ፀዊዖም እቲ ኣብ ርእሲ ላዕለዋይ ክኢላ ኒውክሌሳዊ መደባት ሙሕሰን فخريزاده زتفتصم قنصلا ايد اسرائيل كم زلو نصوريو زبله بايتو ايران منغست ايران نتسغمتي قطاون تمطاطانن ملس غبري كهبلو زصوع بايتو ايران كم اكل نايزي زخونه ابلعلي نيوكليساو مدبات زغبر مكتتال قداماويان حيلتات كقوار صويعم اتي اب 2015 نيوكليساو مدبات ايران بزملكت امونغوت هاجرن حيالان هاجرات عالمن استبصح سممع ايران زلوان نيوكليساو مدبات بلعول متن كتغدلون زلوات كالات باهغرا وكيل اتماو صعات مكتتال كغبرلن كتفقد اماسيو دما ابلعلياس توسن اجداتات كل عاد زبليم امريكا 2018 كابت سممع در مسابه ابلعلي ايران تخاتاتالي تررت اجداتات كتوسن بمجمراغن ايران نطفتات ممعبال ايرانيم كم زعبيتو زفلطيوم انتخونه جن ايران نزلوا تكالات جنان اهغرا وكيل اتماو صعات كفوتيا غيراتو كم صنحت زغلص اسرائيل امريكان إيران كابتن أهجراوت أوضاع على أكل كفوت زجبرته تكالات وتعي كال بحبو زنتف تكالات كم زي اللوعين زخسام نيمود داتا زينام أب مبرعاوي شنخ إندونيسيا زركب أساتو جمراوي إمبائيلي بمنتاجو أمن برتي محبرة قطباوي تأجمات فتيروم بسنك تحرجا بالسعابة تعو عقتات كندرنان أشحات سبات كم التمزابلون أب زوبا نوسا تنجارا زركب معرفان فرتي نجزيو سرحو كم زق وارد أنت قليتهم كيلاتات سنة مدري إندونيسيا تنبا داق ما يكنتوج كم زخيل بمئمات نبرتي تنكا كذا وتروع التحساسيبهم إمبائيلي حد خابتما بإندونيسيا زركبون وتفات أساتو جمراوي إمباتاتيوم اب اندونيسيا بوحدو 400 اساته غمراو بوتاتات كم زركبو زحبر تصبصبات وتميتن 29 نطفات مخانم ينصرم زينا فصيمنا لنا زخبركم تعذبتي تحنوا علو